از 23-24 سالگی 17 سالگی. چرا این خیلی فکر دارید؟ برای چی فرزند میشه پیشتر آینده برای پدرم خوبه برای مادرم. پشیمان مرسی پشیمان مرسی گفتو. از 25 ساله بالا شد دیگه وقت هست میگه بهتر است که در سن 23 یا 25 سالگی حیات بینن فهمن چی بدی خوبی بدی دنیا رو بینن. زندگی همون پسی بلندی داره باید همون پسی بلندی زندگی تیار باشه. با گنده کی کلین گنده برای اینکه جوانان خودشون خودشون حرمت نمیکنن. سپاس. کدام نمود عائله را ما میتوانیم بهترین گوییم؟ باور کنید بهترین عائله این همون عائله عنعنوی است که در بین همدیگر حرمت و احترام دیده می شود. درود به خرد و بزرگ. امروز در برنامه پرسکو موضوع عائله‌داری را انتخاب کردیم و سوال‌های خیلی جالب را پیشنهاد خواهیم ساخت. از این رو مطمئنیم که به همگان پسند می آید. در اول جامعه شناس را گوش می دهیم. جامعه تاجیکستان هم به مانند جامعه های معاصر که ما در روند جهانی شوی قرار داریم رو به عائله های خرد دارند. ما در جامعه شناسی اینا میگیم عائله نوکلیاری. نوکلیاری یعنی چی؟ نوکلیاری یعنی پدر، مادر و فرزند خود. فهمو. ولی تا چه اندازه امروزها عائله های جوان مستحکمند؟ متاسفانه امروز نااستواری عائله ها یا پاشخوری عائله ها به نهایت زیاد به چشم می رسد. یعنی خشونت عائلوی دیده می شود. خشونت عائلوی رفتار تکراری و نظارتگرانه است که نه تنها به یک نفر بلکه به تمام اعضای عائله تاثیر خود را میگذارد. راست. در این مورد اندیشه های خود را دیگر متخصصان نیز بیان کردند. خشونت در عائله نه تنها یک مسئله های شخصی می باشد بلکه یک مسئله مبرم جامعه امروزه به حساب می رود. بله، ولی چرا بیشتر در بین عائله های جوان نافهمی اثر می زند؟ امروز جوانای من میخواد که الهیده زندگی کنند. این تغییریابی در مفکوره جوانان، در شعور جوانان ارزش، تغییریابی ارزش است. راست. و دیگر عامل ها را نیز معین کردیم. جوانان رو برای خانه‌دار شوی تیار نمیکنند. تیار نیستند. سری وقت خانه‌دار میشوند. باعث جنگ و جنجال ها در بین جوان ها می شود. دخالت خسرو خوشتامان. همین خوشتامانی که کلین ناز نمیدیده ساوا تو خیره ناز نمیبینده. قینی و قیسیمیل ها می شود که بسیار وقت در این بین دخالت آنها که می شود جوانان بین یکدیگر نافهمی های بسیار می شود. جدا شوی ها می شود. جوان که هستند سری قهر و غضب به یکدیگر الفاظ های قبیح می گویند. در این حالت یا که طرف مرد یا که طرف زن تاب نمی آورد سری قهر و غضب این بسیار وقت باعث جدا شوی مرد و زن می شود. و این چنین نبودن کمک فوری روان شناسان و مرکزهای کمکی یا که مرکزهای بحرانی میتواند سبب شود که اکثر زنها یا اینکه نفرانی که به خشونت عائلوی گرفتار میشن این چیز رو پنهان میکنن و همین پنهان کردن آنها یکی از سببهاش هم میتواند این باشد که برای حفظ آبروی عائله شده این حالت رو پنهان میکنن. اینجا درباره ضررهای خشونت عائلوی روانشناس چنین گفتند. خشونت عائلوی میتواند به جداشوی هم آورده رساند. در اکثر حالتها سبب می شود که محیط ناسالم عائلوی به وجود آید. برای آن که ما همین حالت را پیشگیری نماییم باید عائله های سالم را تشکیل نماییم. عائله های سالم همان گونه عائله هایی هستند که در آنها محبت، همدیگر فهمی و توجه زیادتر هست. عائله نهاد مقدس است و آن به دولت و ملت تأثیری کلان دارد. اساس جامعه سالم این عائله سالم است. در عائله پیش از همه ساختارها این عائله بنیاد شده است. سپاس. کدام نمود عائله را ما میتوانیم بهترین گوییم؟ باور کنید بهترین عائله این همون عائله عنعنوی است که در بین همدیگر حرمت و احترام دیده می شود. همین همدیگر فهمی و حرمت و احترام باید جای داده شود. عائله نمونوی این چنین یک واحد ساختاری جامعه نیز به شمار می رود. و عائله نمونه بسیارتر در انمون عائله هایی که زن و شوهر صاحب معلومات هستند و تجربه خوبی زندگی دارند و با عائله های جوان تجربه زندگی خود را فهمانده می توانند. همین عائله ها نمونه هستند. تشکر برای اشتراک در برنامه. اکنون باشد نظرسنجی می‌گذرانیم. با فکر شما جوانان از چند سالگی عائله برپا کنند بهتر است؟ بعد ختم دانشگاه البته. تقریبا از 20-22
болода. من فکر میکنم که جوانان پس از ختم یگان مؤسسه عالی از 23-24 سالگی 17 سالگی چرا این خیلی فکر دارید؟ برای که فرزند میشه پیشتر آینده برای پدرم خوبه برای مادرم. شایمان مرسی پوشایمان پوشایمان مرسی گفتو اگه کاجدگی شد آچا قطعتون میره؟ نه بخشم. سوال عادی. از بس که زندگی پیچ و تاب راههای پست و بلند دارد و پیشگویی کرده نمیشود که پگاه چی رو میدهد. اگر شخصا فکری من اگر گیرید پس از 25 سالگی و با اندیشه من خیلی با قانونگذارا از روی سندهای نیروی حقوقی یعنی معین میکنن چون که از 18 سالگی هست. گمان میکنم که از همون عامل‌ها یعنی از همون معیارهایی که برای محیط خانواده سازگار است اول آگاه باشند و بعد یعنی ما باید که اول برای خانه بنیاد کردن جوانو اونو رو به همه چیز آماده کنیم. با فکر من بهتر است که جوان از سن 22 تا 25 ساله از 25 ساله بالا شد دیگه وقت است میاد بهتر است که در سن 23 یا 25 سالگی. اصلا این در زمان امروز یک سوالی هست که نمیدونم بکنم با چه اندازه من به چی میگن سوال این جواب داده میتونم چون که بعضی اویله‌ها رو میبینی که وقتی صحبت میکنه میگه من از 20 سالگی اویله‌دار شدم و تا امروز یعنی تا قریب 50 و 100 سال که میگن ما یعنی زندگی من خدا رو شکر خوب است و هر چی جوانتر باشن اویله برپا کنند خوبتر است برای آینده زندگیشون. فقط یک چیز به فکر من فکر شخصی که یک دیگر فهمی باشد در اویله. به فکر شما جوانان از چند سالگی اویله برپا کنند بهتر است این دو سال؟ можна این روز کم؟ گوش نمیکنه خدایه. در همین امروزه شرایط تاجیکستان جوانان خوبترش میشن که صاحب یگو کسب صاحب یگو معلومات شوند خوبترش بعد 25 26 اوله داشتن خوبتر میشد. من نمیدونم ای 23 چقدر بر وقت هم قدم از 22 هرچی دیرتر بهتر. سپاسی فراوان برای پاسخها. اکنون باشد سببش را معین میکنیم. چرا فیصدی زیادی مردم سن و سالی نسبتاً کلان را انتخاب کردند یعنی 20 22 25 برای که مستقل شوند زندگی در مثال آلودگی چون بار آینده مسئله تامینات مولوی را در نظر دارم اساساً. در این میان من در نظر دارم که باید خدمت حربی باید ادا شود خود 2 سال خود 1 سال پس از دانشگاه و پس از آن یگان جای کار یابند که اقلا روزگار خویش را برند چون که مثلا به همین راه میتوانند هم به قدر پدر و مادر هستند و هم توانند که به قدر مردمی عربه زندگی خود را کشند. برای اینکه جوان باید تجربه آموزد برای اینکه باید ستون خاندان است. علاوه بر این صاحب یک میدونید مسئولیت بسیار بلند است. وقتی اولیدار می شود نگاه و بین و حمایه شرف و ناموس یک شخص دیگر به او واگذاشته می شود. این کار شوخی نیست. از این رو اگر به اندیشه من اگر مثلا برای مردم برای ملت هم ضرور باشد پس از 25 سالگی پس از آموزاندن و تعلیم دادن همه طرفه جوان و جوان دختر اونها حق دارند که عائله برپا کنند خصوصا جوان خصوصا پدر باید از 25 کم نباشد. برای همین پیش از همه یعنی آمادگی باید باشد یعنی از محیط عائله از جامعه از استادان یعنی درس‌های عائله داری یعنی همون جوان دختر است یا جوان پسر است یعنی که آمادگی خوب داشته باشد. وقتی آدمی کلان گپ میزنه گوش کردن در کن چون که امروز موضوع داغ روز این پاشخوری عائله‌های جوان به نظر میرسد که این بسیار خوب نیست. برای همین خواهش میکردم که پدر و مادران یعنی استادان عموما جامعه بی‌طرفی را اختیار نکنند. بسیاری دانشمندان و عالمان مثلا همسر و رفیقی دوستی همیشگی میگن و در انتخاب دوستی همیشگی باید که به سهلنگاری راه ندهیم. برای کمتر حیات را بینن فهمن چی بدی خوبی بدی دنیا را بینن بعد اویله دار شوند خوبتر خونم بود کنن معلومات اولی گیرن پره خب با اویله برپا کنن نقصر میشود. اگر یک دیگر فهمی نباشد فرض برای 50 ساله است اویله دار میشد یا 20 ساله است یا 10 ساله است یا نمیدونم بتون 10 ساله است مقابل میشد 30 ساله است 35 ساله است نمیدونم برای که همه کلی کی منگو همینا کلی کنه کی گفته همسایه ها چون در اویله یک دیگر فهمی نباشد سن سال وابستگی ندارد برای هم دیگر فهمی در زندگی با هم بیشتر خوبتر میشن.
برای اینکه کمتر عقلشون رسد زندگی ده تیار باشن. برای که پخته میشوند، چون زندگی پستی بلندی زیاد دارد. شخص جوان که تجربه ندارد امکان دارد که باعث جدا شوی شود. به همین خاطر اگر مثلا از 25-26 بالا ازدواج کنم بهتر می شود به نظر من، چون من خودم در 27 سالگی ازدواج کرده بودم و امروز خوشبختانه صاحب 2 فرزنده و احساس میکنم که چون که من احساس میکنم آدم پخته میرسد، چون جوان است، چون خونش گرم است، احساس دارد که سر جوانی تصمیم نادرست بگیرد. تشکر. به اندیشه شما چرا بیشتر عائله های جوان پاش میخورند؟ حال زندگی در تیار نیستند میسو و آزادی تامین خشم ندارند، همچنین معلوماتی پورا ندارند برای همین، چون که تجربه ندارند و یک راهنمای باید باشد که آنها راهنمایی کند. زندگی دشواری زیاد دارد، پست و بلندی زیاد دارد و تاب نمیارند. سپس بهانه پیش میارند که ستاره موافق نآمد، ستاره موافق نآمد. چرا عائله ها در تمام جهان همین روندی نامطلوب دیده می شود و در ما متاسفانه میبینیم که عائله ها تیز جدا میشن با هر سبب. بهانه های اندکی میتواند که عائله ها را پشت دهد و حتی فرزندان 2 تا 3 تا فرزند متاسفانه صدی راه نمیشد، یعنی غم فرزندان هم نمیخورن، جدا میشن. بسیار برای جامعه در مجموع، برای عائله جامعه در مجموع، برای دولت این خطری بسیار کلان دارد. ای به عقل شما ما بسیار میبینیم که در 18 سالگی، 17 سالگی، 19 سالگی، 20 سالگی خاندار میکنن، 6 ماه 8 ماه نمیگذره که جدا میشن. خواب روا پلانی خواب اجرا کنه. کلین گفتنی هم میخزه به بر وقتیه. سبب به تجربگی، خامی، از پست و بلند زندگی آگاه نبودن همین جوان است. از این رو میگن که مشورت کارها به سامان کرد، هر چی دشوار بود آسان کرد. 7 بار چین کنو 1 بار بور. خوبش که همین میگن چوجه در ترماه میشمارن، خوبش که باید دورندشونه عمل کنیم. برای که از ندانستن یعنی آمادگی نیست، یعنی آنها حالی برای به حیات مستقلانه قدم گذاشتن و یعنی همه اداره نمودن و در همون حیات مستقلانه آماده نیستند. یعنی بیشتر گناهکار اساسی کی از پدر و مادران است. یعنی خوب میشد که از جانب وزارت معارف و علم یعنی یگان دستور عملها، یگان درس‌های علاوه‌ای برای آمادگی جوانان به حیات می‌آمد. این بسیار چیزی ضروری است. راستی البته ایجاد عامل‌ها خیلی زیاد هستند، لیکن ما مثلا گفتن نمی‌توانم، حکم برآورده نمی‌تونم، چون که حالت‌های می‌شود که ما مثلا اندیشه خودمون نمی‌گیم، دیگر شنونده ما را این کار می‌کنند که شما مثلا از محیط خانواده ما آگاهی ندارید، برای چی حکم می‌کنید. از این خاطر البته عامل‌ها خیلی زیاد هستند. بعضا مثلا نوفهمی هم دیگر، بعضا سن سال، بعضا محیطی که مثلا خانه خوب ببینید که فرزندی که دختری که یا که پسری که در یک خاندان 18 19 یا 20 سال و میکند با خاندان دیگر رسپار میشد تا محیط اونجا در سازگار میشد وقت در کن از یک دیگر خیلی نفهمی میشه بسیاری وقت حسابی که یا خیلیش حقی حالت را که نمیدونم چه فهمونیم هم ممکن یخش نمیخونن، خوندگی نیستن، حسابی که معلومات ندارن بسیاری وقت همین حسابا میشه اپا جان خاک زندگی با پستی بلندی خیلی حالت که خوندگی بود کنن یا جا کار کنن با نقصر اپا جان یا چیزی چرا میفهمن آفتاب برآمد این کلین تاهازی خواب یکدیگر فهمی بین همدیگر نیست و بسیارتر شاید از سبب ناسایی علم هم باشد. در عائله 3 نفر یک جای شدن در بین زن و شوهر آدمی 3 شخصیت که پیدا شد حتما چی میگم جداگی بین زن و شوهر و پرابلم های آغاز میگردد که از این میتواند عائله جدا شده. برای همین در این حالت باید زن و شوهر یکدیگر فهم باشند. از همین مهم به فکر من نکته اساسی این که یکدیگر فهمی بین زن و شوهر باشند. برای همین عائله دار شدن پس باید مستحکم گیرند. تا عائله دار شدن باید از خلق و اطوار یکدیگر با خبر شوند، یکدیگر را تا جایی که میتوانند آموزند. وقتی که زندگی کردن زندگی این کاری آسان نیست، عائله برقرار کردن. برای این عائله را یچک خودترین جامعه میگن. همین یچک استوار که شد آهسته جامعه هم پرقوت میشد. اگر اینو مثلا صرف نظر شود همین خیلی پشتکاری متاسفانه دوام کردن میگیره. همین هم خانه‌داری شد خیز کنی گو حسابی که درست نفهموندن همین مثال به قدر زندگی نرسیدن مقصد شخصا من فکر میکنم که جوانان مقصد به قدر خودشون مهنت نمیکنن، حساب والدین مهنتاشون مثلا توی یا معرکه‌شون رو میگذرونن، به قدر همین نعمت‌های پدر و مادر نمیرسن. به خیال من همین است. برای اینکه جوانان خود
мардошон худшона ҳурмат намекунанд. Зиндагиро тайёр неста. Зиндагӣ ҳамон пасти баландӣ дора. Бояд дар ҳамон пасти баландӣ зиндагӣ тайёр бошад. Бо ганда ки келин ганда. Сабаби ки маърифатнокӣ дар сатҳи ҷавобу нест айнбаи оилаи ҷавоне ки пош мехӯранд. Чунки опыт надоранд, кӯдак ҳастанд олӣ. ва ман гумон мекунам ки барои омода шудан барои пош нахӯрдан бояд ки хеле фарҳанги баланди хонаводагиро омӯхтан дар кор ва ба ҳамин хотир дар адабиёти мо халқи тоҷика аз рӯи анамин фарҳанги хуби хонаводагӣ бештар мешиносанд дар баробари масалан доштани таъриху фарҳанг дигар ҷо, яъне ҳамин фарҳанг аз рӯи муҳити хонаводамон, аз рӯи арзишҳои миллимон, аз рӯи анамун санъатҳои хонаводагимон мо мардуми тоҷика мешиносанд, эҳтиром мекунанд. Аз ин хотир мо бояд ки албатта омӯхтан дар кор ана ҳамун сабабҳоша ки чӣ сабаб аст ки ба ояндагон масалан он панд шавад ва дар баробари ин метавонанд ки амин як китобе ҳаст дар вай мо бо ташаббуси Абдурауф Фитрат оила ва вазоифи хонаводагӣ дар онҷа ана ҳамун ё ин ки Наводирулвақои Аҳмади Дониш дар масъалаи бунёд кардани хонавода. фаҳмо барои ҷолибияти барнома боз як саволи хеле шавқовар пешниҳод мекунем. ба фикри шумо ҷавонон аз рӯи муҳаббат оила барпо кунанд дуруст аст ё на? муҳаббат бениҳоят хуб аст. агар ки дар асоси муҳаббат оила барқарор кунанд беҳтар аст, вале ин муҳаббат бояд самимӣ бошад. хасакӣ яклаҳза якрӯза чандрӯза набошад. муҳаббат шавад ба хотири зебогӣ мегузарад, бо син сол зебогӣ дигар мешавад. ба хотири пулу мол муҳаббат бошад, ин тез гузар аст. ба хотири ишқу муҳаббат оила бунёд кардан фақат ба хотири ишқу муҳаббат бояд бошад, ба хотири дигар чӣ бояд набошад. ман дар ин бобам нуқтаи назари худро дорам. хуб мебуд агар оила хонадон дар заминаи муҳаббат ва маслиҳати падару модару пайвандону мӯйсафедон барпо мешуд. чаро? барои ки мегӯянд ки пир нест тадбир нест. бе пир нарав ки дар бимонӣ ҳарчанд сикандари замонӣ. ман такроран мегӯям ки сарчашмаи бақои оила муҳаббат аст, меҳр аст дар байни ду ҷавон. аммо агар ҳамин меҳру муҳаббат бо маслиҳату ҳидояти пирони кор, пирони рӯзгордида, бибиҳои хиратманду дурандеш амалӣ шавад, кор нуран алонур мешавад. Она калон кардем бача имрӯз бо гапи оча немега, гапи зана гӯш мекуна. хай агар муҳаббат бошад бо оила ҳам боз ҳам зиштар мешавад. яъне муҳаббат ин барои оилаи солим будану дӯстдории ҳамдигар яъне як натиҷаи дилхоҳ ба даст медиҳад. хубаш фаҳмидан якдигар хуб аст, беҳтар мешид ки якдигар фаҳмӣ зиёд мешуд, хубтар мешуд. албатта имрӯз мо дар ҷомеаи ҷаҳонӣ зиндагӣ дорем ва бояд ки садди роҳи муҳаббати ҳамдигар шудан дар кор нест. бидану баъзе ақидаҳои пурсидарафтае ки масалан хубтару беҳтар мешавад ки ҳамдигарро шиносанд, омӯзанд, донанд. албатта аз рӯи муҳаббат оила барпо кунанд хуб аст ки якдигарро мефаҳманд. муҳаббат нури чашмонӣ меомӯзанд якдигарро. рост аз рӯи муҳаббат ки боша бо нақсар якдигарро меомӯзанд, мефаҳманд, бо зиндагиро якдигарро бо дастгирӣ мекунанд. муҳаббат дар танам ҷонӣ аз рӯи муҳаббат ҳам беҳтар аст, аммо муҳаббат ҳам баъд аз оиладорӣ ҳам пайдо шуд наметавонад. ку дар зиндагӣ муҳаббат набошад чӣ фоида аз ин оила? хубтар меша аз рӯи муҳаббат, барои он ки якдигар фаҳмид дар зиндагӣ хубтар аст. ҳами ҳози ҳогу пагада ма туй кара мекунам. охи базага ҳамиде. ин ашроҳи чӣ гуфтан наметавонам. бояд аввалаш падару модар ҳам фикршон мувофиқа шаванд, фикршон. мана гӯш накард. дар вақти шамсая шоҳид будеё? хеле аз рӯи муҳаббат ҳам нағзаю, ки на ҳама оилаҳое ки аз рӯи муҳаббат барпо шудагиянд ғайр мешаванд, устувор мешаванд дар оянда. барои ҳамин фикри падару модар расми анъанаҳои миллиам
ба инобат гифтанд падару модарам як мувофиқа карданд дар кора баъд вай карданд тайёр шуданд дар кора. албатта муҳаббат бояд бошад. албатта муҳаббат асли зиндагӣ ишқ аст, ҳеҷ чиз дигар нест. аввал охир ҳамаш ишқ аст. муҳаббат дар ҷои аввал меистад. نباشد زندگی به تو محبت در تنم جانی ишқ набошад таҳаммули якдигар дар тӯли 50-60 сол кори бисёр сахт аст. ана ҳамин ҷояшро бисёр нағз гуфтед. чӣ хеле мебинем хушбахтона ҳама тарафдори муҳаббат ҳастанд ва боз суханҳои нек илова карданд. чунки мо дар асри 21 зиндагӣ дорем. аз ин хотир мегӯяд ки муҳаббат ҷисми ҷони навҷавонӣ намезебад ҷавонӣ бемуҳаббат. муҳаббат офтоби зиндагонӣ чӣ лозим зиндагонӣ бемуҳаббат. محبت با تو میبالم تو تقدیرم تو اقبالم яъне зиндагие ки дар он муҳаббат нест, садоқат нест, якдигарфаҳмӣ нест, ин ба фикрам ки пойдора буда наметавонад. пойдории оила пойдории давлату миллат аст. яъне аз ячеки оилавӣ ин яке ячекҳои давлатдорӣ мегӯянд ва барои ҳамин хуб мебуд ки бештар ҷавонони мо яъне омодагиҳои хуб бинанд, яъне барои оилаи солимро барпо намуданд ва барои пешрафти ҷомеа яъне фарзандони солеҳро тарбия намоянд. минбаъд яъне ин ҳамун марҳила ба марҳила яъне пешравӣ аст, яъне пешравӣ ҳам давлат аст ҳам миллат аст. зиндагӣ ҷои шӯхӣ нест ва вайрон шудани як оила вайрон шудани як қисмату сарнавишт аст ва дубора баргаштану пайванд кардани як сарнавишт қудрати инсон нест, аз дасти инсон намеояд. ба ин маъно дурандеш бояд бошем, поённигар бояд бошем ва коре кунем ки ҳамин ду навҷавон ки риштаи ҳамдигарро зиндагии ҳамдигарро ба ҳам мепайванданд, ин ришта риштаи пӯлодӣ бошад, риштаи гусаста нашаванда бошад. бошад ки оилаҳои мо ҳамеша мустаҳкам бошанд ва ҳамеша барои пешравии ҷомеяи давлат яъне саҳмгузор бошанд ва пошхӯрии оилаҳои ҷавон ба назар нарасад. азизон, сипос ки то охири барнома моро тамошо кардед. инҷо боз ҳам барномаҳои дигари телевизиони Сафина идома дорад. сарбаланду саломат бошед.